نايلومي مصنعتنا كاب جبر حوارات شدشته كاب قصر حدا كساب 15 زلوي قصر حدا بمنباب كجمريمو دحريو نابت زقصل حساب كخيدي مساي كم زلهم ملكت እንዳገበርኩም ላይ እናጽሐፍኩም ላይ ሄዱ ቆይታ በነገር ኩሉ ይባረኩም እርግጠኛ ያለው ማዓልቲ መንፈስ ቅዱስ ካብዝ ቃል እዚ ከም ትግመረና ጸነሐ ገለ ነገር ከጨብጠና መሆኑ ድማ ያአምን ማለት እንታይ ብል በትቅነቲ ደቀ መዛሙርቲ ምስበዙሑ እቶም አይሁድ ጽርኢ በትምም ቃል ምግብ እለት ንመበለታቶም ስለዝጎሰይወን አብቶም ዕብራውያን አጉረምረሙ ይብለና ቁጥር 1 ካብዝ ቃል እንታይና ንማሃር ምስምብዛሕ ደቀ መዛሙርቲ ክፍጠሩ ዝኽእሉ ነገራት ምስምብዛሕ ደቀ መዛሙርቲ ክፍጠሩ ዝኽእሉ ነገራትን ከመይ ጌርና ኽና ዓለም ከም ዝግባአና ዝምህረና ክፍሊ እዚ ክፍሊ እዚ አሜን هاليلويا كلاتكم نزقال زمساي كونكم انبوبو انتي بلسي بتقنتي دق مزامورت مسبزحو يبلنا اتا دق مزامورت مسبزحو زبل قال بتعمي قلف زخونه قالي توم دق مزامورت كايبزحو خلو ز شغر اينبره توم دق مزامورت بقصر وحدات كلو كمز عين شغر ايتفطرن مسمبزح دق مزامورت ግን እዚ ሽግር እዚ ጎሊሑ ኾጽ ኾሎን ርኢ ማለት እዩ ከም ዝኾነ ንብቦ ጸንሕና ዝኽፍሊ ክጅምር ኮሎ እንታይ ኢሉ ይጅምር በትቅነቲ ደቀ መዛሙርቱ ምስበዝሑ ኢሉ ይጅምር በትቅነቲ ደቀ መዛሙርቱ ምስበዝሑ ዝብል ቃል ሓባር ቃል እዩ በትቅነቲ ደቀ መዛሙርቱ ምስበዝሑ ዝብል ቃል ክንንብብ ኮለና አብ አእምሮና ቀልጢፉ ዝመጽሑቶታት እንታይ ዝብልዮም ይህም ደቀ መዛሙርቱ ምስበዝሑ እንታይ ኾይኑ እንታይ ተፈጢሩ ዝብሉ ሕቶታት እዮም ዝመጹና ሓቀይደ ቅዱሳን በትቅነቲ ደቀ መዛሙርቲ ምስበዝሑ ዝብል ቃል ክንንብብ ኮለና እቲ ጸሓፋይ ሓደ ከም መሐላልፎ ዝደልዮ መልእኽቲ ከም ዘሎ ኢና በቀሊሉ ክንርዳእ ንኽእል ክብርን ጎይታ ይኹን ናይዚ መጽሐፍ ጸሓፊ ሉቃስ በትቅነቲ ደቀ መዛሙርቲ ምስበዝሑ ምስበለ ወዲያው ናብቲ ከመሐላልፎ ዝደልዮ መልእኽቲ አትዩ ቀጽሉ እንታይሉ እቶም አይሁድ ጽርኢ በትምም ቃል ምግቢ እለት ንመበለታቶም ስለዝጎሰይዎን አብቶም ዕብራውያን አጉረምረሙ ይብለና እዚ ክፍሊ እዚ የእንት ዝኸፍት ክፍሊ እዩ አሜን ካብዚ ክፍሊ እዚ ንመሃሮ አብ ነገር እንታይ እንደሐሪና ብዛዕባ ምስምብዛሕ ደቀ መዛሙርቱ ክፍጠሩ ዝኽእሉ ሽግራትን አተዓላልዮምን ኢና ካብዚ ክፍሊ ንመሃር አሜን ናይዚ መጽሐፍ ጸሓፊ ኮነ ኢልዩ በትቅነቲ ደቀ መዛሙርቱ ብስበዝሑ ኢሉ ጽሒፉና ኣብዚ ሉቃስ ከተሕዘና ደሊ ዘሎ እንታይ እዩ እቲ ሽግር ምስምብዛሕ ደቀ መዛሙርቱ ተተሓሂዙ ዝመጽ ከም ዝኾነ ይከሪኤና ደሊ ዘሎ ወንጌል ናብ ኩሉ ይዝርጋሕን ይሰፍሕን ብምንባሩ ብኡ መጠን ቁጥርቶም ዝድሕኑ ናብቲ ማሕበር ዝውሰኹን ድማ ብኡ መጠን ይውስኽ ነይሩ ደቀ መዛሙርቱ ክበዝሑ ከለዉ ምስኡቶም ነቶም ሓድሽ ነፍሳት ዘዕብዩ አገልገልቲ ክህሉ ኣዝዩ ኣገዳሲ ከም ዝኾነ ኢና ካብዚ ክፍሊ እንመሃሮ ከምዚ ኣብዚ ክፍሊ ንሪኦ ዘለና እቶም ናብቲ ማሕበር ዝውሰኹ ዝነበሩ ሰባት ካብ ዝተፈላለየ ቦታን ትሕቲ ባይታን ብምንባሮም ኣብ ማእኸል እቶም ዝደሓኑ ብክርስቶስ ሓደ ዝኾኑ ሰባት ምፍልላይ ምጉሩምራም ክፍጠር ከሎ ኢና ንርኢ ሎሚ ሓደ ነገር ካብዚ ክፍሊ ክንመሃሮ ዝደልዩ ኣብ ነገር እንታይ እዩ ሓደ ምብዛሕና ምስሳና ምፍቃርና ምስናይና ዘይሕጉሶ ጸላኢ ከም ዘሎና ክንዝንግዕ ከም ዘይብልና ኸውን ኮሎ ካልኣይን ኣብ ነጥብን ድማ ወንጌል ክሰፍሕ ክዝርጋሕ ንቅድሚት ክስጉም ክድንፍዕ ኮሎ ነዚ ደው ከብል ዝደሊ ሓይሊ ከም ዝለዓል ክንዝንግዕ ከም ዘይብልና ካብዚ ክፍሊ ሒስኩም ሞህት ወጹ ደሊ ካብዚ ክፍሊ ንመሃሮ ነገር እዚ
كمت أمئتو زبالكو دابيلوس نتي معبالة قسقاسة نايتا محبر دو نخبل إلو زفت أروش قرينا كابزغف لنرئي زلنا قدسان كمت እግዚአብሔር بسبات فقادو زقبر ديابيلوس ون كومو فقادو بتوم فقادوم زحابو سباتيو فقادو زقبر عبز حواريات نتي أما أخذ اتوم إبراويان اتوم أيهود صر انستفتر شجر بأقو انتزي علي ونيروم اتي أما أخذهم تفتر نيشتي زمسل شجر أبو قدات أبو خسارة مسعبا نيرو مبزحتيو جيزي اتي زنا أسنايو نغريو مدفوق سأنسئن كندقوبو زخون حق إيدو قدسان نزي نغرزي نايبا تخرسيا مراحتو زخوننا نفلتوينا اتي بوتا زي حابنايو نغر اتي زنعقنايو نغر اتي نيشتيو زبلنايو نغر اتي بزوح عقالبونا زي حابنايو نغر كسا مدفوق نسئن عبو قوبو خوينو دشاقرنا نغر زخون نسي أنا نسحاتكمن نزخف لزخنا بكلنا إزيوم سي بمقبي بقاسو قلق نبل نخون ديابيلوس نيشتي مأتو يزدلي صبو غيركم سمعني ديابيلوس نيشتي مأتو يزدلي إذا استخفتت معصو بتوم حوارات انت زي تعصو نيرا ديابيلوس نتا محبر فحبتن مأتو لا نيرو قلطيفهم باقو بمقلايوم غنا ديابيلوس ابتا محفر سفرا خسئن كولو نري اتوم صرئي ابتوم ابراويان كغروم رموز غبروم قند ነገር እንታይ እንደህር ኢልና እቶም ዕብራውያን ንመበለታት አይሁድ ጽርኢ አምም ቃል ምግቢ እለት ስለዝጎሳይ ወንም አግሮም ሪሞም ሐቀይዶ እዚ ስለዝጎሳይ ወን ዝብል ቃል ተራቃል አይኮነን كننببو خلنا كم ترى قال أنبيبناو كنكيد نخالينا كم تهياب تبلو زنبرت مالتي ترى قال جنا يكونن مجوساي مالت انتاي مالت مخانون دحر تردي إنا تراينا اتي كغرام رموز جبارو مخنيات انتاي كم زخونه بقليلو خنردو نخال مجوساي ويسلا زغوساي ونزبل قال ترجمون تاي مالتيو شلل مقبال مقداف اشش منبال منصاق زي مقداس مزنقع زي مخبار مالتي اتوم ايهود صر انبقال مبلتاتهم بتوم ابراويان سلازي تغوسيا مالت اتوم ابراويان نتم ايهود صرئي شلل اشش سلازي بلوون سلازي نصاقون سلازي تقدسولن كمتي نتوم ايهوداويان سلازي يخبرون يوم ابتوم ابراويان اغروم ريمو أغروم ريموم زبل قال ترجموه نري أخلنا دما عنصر صارو أعزم زمو كيم حازو كرحنت حازو كحارو زبل ترجم على قدوسان مغروم رام كل جيزي أمدر بدا زترف نجاري نابزي زعبي مغروم رام تزعبي نجاري مزرابو كوت صبو أكوي كيد كانت نجار نختفتحو مفتح مدلاينة تشجر كوت صبوي مغروم رام مغم تزخف أنا جاري أغروم رامو زبل قال عنصر صارو أعزم زمو كيم كرحنتي حازو كحارو زبل ترجم يزلو قليل ترجم يكونن زلو بتعمل تزخف حيطات يا بእግዚአብሔር نابزي حيطات زبصحم جن انتاي اندحر إلنا اتانيش تيتمثل نجاريا نابزي نجارزي نابزي كرحنتي نابزي مغرومرام نابزي مزمزام ابصحوم سمتا ترجم مغوساين ترجم اغروم روم زبل قال كنغروكم دلي قدوسان ات اما اخل اتوم دق امزامورت استفطر شجر نيشتي زمسل بزو حاجه داسنه زيبلو بزو حب جمزي اتو زمسل جن استفطر شجر ابيو نابكال درجه كعبي كم زخل كريكم سلازدلخو زي ترجم زنغيركم كبرنو غويتا اخون حواريات كن نزي اما اخلهم زتفطر شجر شلاليلهم اي حلفون اكزابير سمو يبارك كاب قطر خلتك ساب شعات انتايب لنا شعوتهم أسرتو غلطة نقولهم دك أمزامور تأكيبهم نحنا
ቃል አምላኽ ሓዲግናስ ኣብ ማዓድኽ ነገልግል ዝግባእ ኣይኮነን ስለዚህ ኣቱም ኣሕዋት ካባሃትኩም ብጽቡቕ ተመስከረሎም መንፈስን ጥበብን ዝመልኦም ሸውዓተ ሰብኣይ ሕረዩ ነዚ ጉዳይ እዚ ከዓ ንመዝዞም ንሕና ግና ጸሎትን ኣገልግሎትን ዝቃልዝን ከየብ ኮርናና ሓዝበልዎም እዚ ዘረባዚ ንኹሉ እቲ ህዝቢ በሃበሎ ነቲ እምነትን መንፈስ ቅዱስን ዝመልኦ ሰብኣይ እስጢፋኖስን ንፊልጶስን ንጶሮቆረስን ንኒቆሮንን ንጢሞንን ንጴርሞናስን ነቲ ጴርሶሎት ኒቆላዊ በዓላን ጾቕያ ሓረዩ ኣብ ቅድመ ሐዋርያት ከኣደው ኣበልዎም እና ጸለዩ ኣዳዎም አንበሩሎም ቃል አምላኽ ድማ ተዘረገኸ ቁጥርቶም ደቀ መዛሙርት ከዓ ኣብ ኢየሩሳሌም ኣዝዩ ናበዘኸ ኸደ ብዙሓት ካብ ካህናቱን ንእምነት ተኣዘዙ ይብለና ኢየሱስ ጎይታይ ሐዋርያት ነቲ ኣብ ማእኸሎም ዝተፈጥረ ሽግር ምስ ፈለጡ ቀልጢፎም ዝወሰድዎ ስጉምቲ እንታይ እንድሕር ኢልና ግዜ ከይወሰዱ ከይወዓሉ ከይሓደሩ ነቲ ዝተፈጥረ ሽግር ቀልጢፎም ናብ ምእላዮም ኣትዮም ኢየሱስ ጎይታይ ነዚ ዝገበሩሉ ምኽንያት ስለምንታይ እንድሕር ኢልና እቲ ነገር ሱር ሰዲዱ ናብ ዘይተደለየ ዓንፈት ከይከይድ ምስኡኻ መታን እቲ ኣብ ማእኸሎም ዘሎ ህብረት ሓድነት ንምዕቃብን ነቲ ዲያብሎስ ኣብ ማእኸሎም ክዘርኦ ዝሓሰበ ምክፍፋል ነቲ ዲያብሎስ ዝኸፈቶ ማዕጾ ንምዕጻውን እዮም ቀልጢፎም ነዚ ነገር እዚ ከኣልይዎ ወሲኖም ማለት ኢየሱስ ጎይታይ ሐዋርያት ነቲ ተፈጥረ ሽግር ንምእላይ ዝወሰድዎ ስጉምቲ ኣዝዩ ኣገዳሲ ኣብ ማሕበራት ኣምላኽ ክልመድ ዘለዎ ነገር እዩ ኣሜን እዚ ነገር እዚ ኣብ ማሕበራትና ብጣዕሚ ክዝውተር ክልመድ ዘለዎ ነገር እዩ ሐዋርያት ነቲ ነገር ንምእላይ ዝገበርዎ ነገር እንታይ እንድሕር ኢልና ነቲ ኣገልግሎት ዝኾኑ ሰባት ባዕሉት ህዝቢ ክሓሪሞ ነቲ ኣገልግሎት ክፈልይዎም ንሳቶም ግን ኣብቲ ተጸውዑሉ ኣብቲ ጎይታ ዝሓቦም ሓላፍነት ክቕጽሉ ከም ዘለዎም እዮም ነቲ ህዝቢ ብግልጽ ነጊሮሞ እቶም ደቀ መዛሙርቲ ነቲ ነገር ብሓጎስ ክቕበልዎ ከለው ድማ ንሪኦ ማለት እቲ ሓሳብ ነቲ ህዝቢ ክሕጉሶ ከለው ንሪኦ ካብዚ ክፍሊ ንመሃሮ ኣብ ትምህርቲ እንታይ እንድሕር ኢልኩምኒ ናይ ስራሕ ምክፍፋል ክሳዕ ክንደይ ኣገዳሲ ከም ዝኾነ ኢና ንመሃር ኣነ ከም ሰለሞን ካብዚ ክፍሊ ዝተመሃርክዎ ነገር እንታዩ ዴሊጌሽን ክሳዕ ክንደይ ኣገዳሲ ከም ዝኾነ ንሰባት ንስራሕ ምውፋር ክሳዕ ክንደይ ኣገዳሲ ከም ዝኾነ ብጣዕሚ ካብዚ ክፍሊ ተማሂረ ሐዋርያት ንኹሎም ደቀ መዛሙርት ኣኪቦም ዝበሎም ነገር ክነስምረሉ ኣዝዩ ኣገዳሲ ሐዋርያት ነቶም ደቀ መዛሙርት እንታይ ኢሎሞ ንሕና ቃል ኣምላኽ ሓዲግናስ ኣብ ማዓዲ ክነገልግል ዝግባእ ኣይኮነን ስለዚ ኣቱም ኣሕዋት ካባሃትኩም ብጽቡቕ ተመስከረሎም መንፈስን ጥበብን ዝመልኦም ሸውዓተ ሰብኣይ ሕረዩ ነዚ ጉዳይ እዚ ከዓ ነመዝዞም ንሕና ግን ጸሎትን ኣገልግሎትን ዝቃልዝን ከየብ ኮርናና ሓዝበልዎም ይብለና ኣብ ዘመንና ጽቡቕ ጌርኩም ስምዑኒ ኣብ ዘመንና እቲ ዓብ ጸገም ኮይኑ ዘሎ ንማሕበር ኣምላኽ ሕማም ርእሲ ኮይኑዋ ዘሎ እንታይ እንድሕር ኢልና ቦታኻ ዘይምፍላጥ ሽግር እዩ ኣለኹም ዶ ኣብ ማእኸልና ብዙሓት ኣገልገልቲ ክትህሉ ትኽእሉ ኢኹም ምእመናን ክትህሉ ትኽእሉ ኢኹም ማን ተፈላለየ ደረጃታት ዘለና ኣብዚ ክነሉ ንኽእል ኢና እቲ ዓብ ጸገም ኣብ ማሕበር ኣምላኽ እንታይ እንድሕር ኢልና ቦታኻ ዘይምፍላጥ ሽግር እዩ ገለገለ ኣገልገልቲ ኩሉ ንሳቶም ክገብርዎ ኣብ ኩሉ ነገር ኢዶም ከእቱ ክፍትኑ ከለው ንሪ ወሪዶም ኣብ ዘይቦትኦም ትሪኦም ኣብ ዘይቦትኡ ዝተቐመጠ ኣቕሓ ድማ መልክዕታ ቤት ይዘበላሹ ሓቂ ደ ቅዱሳን ሕጂ ሓደ ዓብ ነገር ኣምፂኹም ኣብ ሳሎን ኮፍተ ተብሉ ኣብ ዘይቦቱ ኮፍተ ተብሉሲ ነቲ ገዛ መልክዑ ይዘበላሹ ከምኡ ቦታና ዘይፈለጥና ኣገልገልቲ መልክዕ ናይታ ቤት ኣምላኽ ኢና ነበላሹ ሐዋርያት ናይ ማዓዲ ኣገልግሎት ስለ ዘናዓእስዎ ይኮነን ንሕና ንቃል ኣምላኽ ሓዲግናስ ኣብ ማዓዲ ክነገልግል ዝግባኣና ኣይኮነን ኢሎም ነቶም ደቀ መዛሙርት ነጊሮሞ
حواريات بوتኦም ወይ ጻውዒቶም እንታይ ምዃኑ አጸቢቆም ይፈልጡ ስለዝነበሩ ብዙሕ ፍረኽፈሪዩ እንድሕር ኮይኖም ከምቲ ዝበልዎ ኣብ ጸሎትን አገልግሎት ዝቃልን እዝን ከብከሩ ክሕዙ ስለዘለዎም እዮም ነቲ ናይ ማዓደ አገልግሎት ዝኾኑ ካልኦት ብጽቡቕ ተመስከረሎም መንፈስን ጥበብን ዝመልኦም ሸውዓት ሰብኣት ህረዩ ኢሎም ነቶም ዝኣከቦም ደቀ መዛሙርት ነጊሮሞ كمزي أب قطر حمشتنا نبوا دما اتي حواريات زمتوا حساب نقول تحزبي بحكم زبلو كبلو خلونري إذا زربازي نقول تحزبي بحبلو نتي امنت منفس قدوس ملؤ سبعي استيفانوسن نفيليبوسن نبور كوروسن نيكارونن نتيمونن نبيرمناسن نتبيرسولوت نيكولاوس بعلان صخي هاري يبلنا زوم سبات ناب أغلغلوت مئتاوم نا أغلغلوت مشاموم صبوك غيركم سمعني زوم سبات زوم شوعات طباب زملኦም منفس أملاخ زملኦም سبات ناب أغلغلوت موساخوم ناب أغلغلوت مئتاوم نا أغلغلوت مشاموم كمان نمسب نلعل زحقوسو نمن يندحر إلنا نحوارياتي حق إيدا قدسان زوم سبات نابز حلافنت بممصኦም نحواريات بزح سرايام زقلللهم كمتو زبلوو نايزوم سبات مشام ابزيحوم اب ጸሎትን اب አገልግሎት ተቃልን ከተጉ እድል ስለዝህቦም ማለት እዩ ብዙሓት አገልገልቲ ተወጽዖም ዘለው ስለምንታይ እንደሐሪልኩም በቃ ክሳ حيلهم زتنقا كوينو زلو سلامنتاي اندحر إلنا أب كل أداوم سلازأتوي نساتهم سبيحاتو نساتهم يبصحو نساتهم يسبكو نساتهم يزمرو نساتهم كل يقبرو delegation is very important نمؤمن كأنتهم أجلجلتها موفر بتعمي أزيو أجداسي سرح يقلل الكأدوسان سمعوني نرأسو زموتا أغلقال ترايو كالوت أغلقال تزفري نرأسو زي موتا أغلقالي تتكاي يبلون رأيو نرأسو زي موتا سب كمزخون نرأسو زي موتا أغلقالي كمزخون بخميكم تفرطو مسيلوكم تحتيو زعبي سباتاي ترئينيكم كل السيو نرأسو زموتا أغلقال جن أغلقالتي يفري زتك تتكعتي يفري نرأسو زموتا أغلقال ترايو كالوت أغلقالتي زفري زتك زشايم سلامنتايو أبيت أملاك كم تزقبا يعني منفس قدوس منك أزيلو اندهر إلنا حدا نتابيت منفس قدوس زي كونه سباس لزما حضروا خون كله بخلاي درجة دما بيت خريستيان بتو ملك أملخت تمرح سلزلا قدوسان سلامنتايو منفس قدوس كم تزقبا أما أخل قبائنا زي سرح زلون دهرين حدا إتا بيت خريستيان بمنفس قدوس تمرح بيت خريستيان أيكونتن بمنفس قدوس تمرح بيت خريستيان كل جيزة من منفس قدوس أسرارها أبتا بيت خريستيان كجلس كله تريحها مبزحت يو بيت خريستيان بزمننا زلا بيت خريستيان بولك أملختي تمرح بيت خريستيان زلا وان مان حدا سبي زما حضراتها بيت خريستيان جبارن حدا جن حدا سبي كل زوسن حدا سبي أمولو عالم زلا بيت خريستيان بزوحات أغلقلتي زرعايولو كفلي عينا أغلقلوتيو اسكا نقاروني كاب أغلقلوت كفلتاتي كل ساعة بزوحات أغلقلتي تريولو أغلقلوت انتاي كل جزي بقصري زبزح أغلقلتي تريولو أغلقلوت انتاي مزمران ذكرمي كابناي كل أغلقلوتات
ኣብ ቤተ ክርስቲያን ዘሎ ኣብ ማሕበርና ዘሎ እቲ ዝበዝሐ ሰባት ዘለዎ ብቁጽሪ ዝበዝሐ ሰባት ዘለዎ ናይ መዘምራን ኣገልግሎት ከም መዘምራን ስለምንታይ ሰበኽቲ መማሃራን ወንጌላውያን ነቢያት ሐዋርያት ዘይበዝሑ ኢልና ምስናሓትት ሰበኽቲ ወይ መማሃራን ወንጌላውያን ነቢያት ሐዋርያት ስለዘይለው ኣይኮነን ቤተ ክርስቲያን ነዚኦም ዝኸውን ቦታ ስለዘይብላ ጥራዩ እምበር እግዚአብሔር አገልገልቲ ስለዘይሃበና ኣይኮነን ሓቀይዶ ቅዱሳን እግዚአብሔር ሰበኽቲ ስለዘይሃበና ኣይኮነን ሰበኽቲ ወሒዶምና ዘሎ እግዚአብሔር መማሃራን ስለዘይሃበና ኣይኮነን መማሃራን ወሒዶምና ዘሎ እግዚአብሔር ወንጌላውያን ስለዘይተሰዓልና ነቢያት ስለዘይተሰዓልና ሐዋርያት ኣብ ማእኸልና ስለዘይለው ይኮነን ቤተ ክርስቲያን ግን ነዚኦም ዝኸውን ቦታ ስለዘይብላ ጥራዩ ክዝምሬን ተልካዮ ሓደ ሰባኻይ ጸገም የብሉን በቃ ናይ መምሃር ጸጋይ ዘለኒ ናይ ምስባኽ ጸጋይ ዘለኒ ክሰብኽ ኣለኒ ተልካዮ ይሽግር ዝመጽእ ከምቲ ኣብ ላዕሊ ዝበልኩዎ ግና እቶም ኣብ ሓላፍነት ዘለዉ ሰባት ንኣሽቱ ተተካዕቲ ትውልዲ ኣብ ዝለዓሉሉ ሰዓት ኣብ ክንዲ ኮስኪሶም ዘዕብይዎም አገልገልቲ በሙላዶም ዝሕጎሱ ነቶም ዝቀላቀሉ አገልገልቲ ከም ተተካዕቲ ዘይኮነስ ከም ተጻባዕቲ ስለዝሪኡዎም እቶም ብጽቡቕ ተኾስኪሶም ከዓብዩ ዝግብኦም ገሊኦም ይቁጸዩ ገሊኦም ድማ ብጽልእን ብቅርሕንትን ይዓብዩ እታ ቤተ ክርስቲያን ድማ ተዓብር ማለት እዩ እዚ ደይኮነ ንሪኦ ዘለና ስለምንታይና ተተካዓይ ትውልድ ክልዓል ኮሎ እግዚአብሔር መንፈሱ አፍሲሱ አማኸልና እግዚአብሔር ቀቢኡ ክበና ኮሎ ስለምንታይና ነዞም ሓደሽቲ ዝትንሱ ዝቀላቀሉ ሰባትሲ ከም ተጻባዕቲ ንሪኦም ስለምንታይ ዝትኩኡና ብምትስኦም ዝቕበሉና ነቲ ወንጌል ሒዞም ዝግስግሱ ሰባት ብምርካብና ስለምንታይና ዘይንሕጎስ ኣብ ዘመንና ከም ተተካዕቲ ዘይኮነስ ነቶም ሰባት ከም ተጻባዕቲ ስለንሪኦም ብዙሓት ይቁጸዩን ብዙሓት ካብ ብጽልእን ብቅርሕንትን ይዓብዩ እግዚአብሔር ምሕረት ይግበር እግዚአብሔር ምስተውዓል ንነፍሱ ከፊሃ አሜን ንዓይ መራሒ ማለት አውሽ ሰባት ዘሎ ዕቁር ዓቅሚ ዘይተዓደነ ኃይል ዝርኢን ዝመምን ኩዒቱ ኻዘውጽኒ ንዓይ መራሒ ኣነ ንሓደ ሰብ እዚ መራሒ እዩ ዝብሎ ወይ ድማ እዚ መራሒ እዩ ዝብሎ እዝናተይ ስታንዳርድ ሓደ መራሒ አውሽጥ ሰባት ዘሎ ዕቁር ኃይሊ ዕቁር ዓቅሚ ዘይተዓደነ ኃይሊ ዝመሚ ክኸውን ኣለዎ ዝርኢ ክኸውን ኣለዎ ኩዒቱ ኻዘውጽእ ክኸውን ኣለዎ ስለምንታይ ኣብ ቤተ ክርስቲያናት من قسقاسات يلن اندحر لكم تحتو لهم اتوم زبزحنا سرح فتحنا وي اب سرح زي توافرنا خريستيانات نبيت خريستيان سلازملعنا قال اي تمخني نباستركم نوانجيلاوان اي تمخني سرح زفتح خريستيان سلازبزحيو اب بيت املاح منفساوي من قسقاس زيلو هلو اللهم ندو تسعن حدن سبات لنا تسعن حدن سبات ولا قا انت حلنا تسعن حدنا جن اب سرح سلازي توافرنا بيت كريستيان كم تزغبا منفساوي من قسقاس يلن سرح زفتح كريستيان يزبزح اب غباء كنكب كلنا اتوم زبزحنا سرح زيبلنا كريستياناتنا أبيت أملاك منم عينت أبركتو زيبلنا سباتنا نبزع نتابة كريستيان ملينا زلنا منم سرح زين قبر سرح زفتحنا سبات سلازخونا سرح عند حرزيب الكادمة ختوري إدكا تنقر نتهم سرحون كفات كاموخان ولا حانت زيت قبر بك السيب اتتسقم زي نمنفس قدوس كم تزغبا اما اخلنا خيسرح كلكيلو زلو بقى سرح زفتح كريستيان سلازبزحي
መራሕቲ ቤተ ክርስቲያናት ስለምንታም ኣብ ሽግር ዘለው እንደሕር ኢልና ምእመናታቶም ብግቡእ ስለዘይዋፍርዎም ንኽልቲኤ ዝዛረብ ዘለኹ ኣብቶም ምእመናን ዘሎ ሽግርን ኣብቶም መራሕቲ ዘሎ ጸገምን ዝዛረብ ዘለኹ እቶም ምእመናን ንስራሕ ድልዋት ክንከውን ኣለና እቶም መራሕቲ ድማ ነቶም ምእመናታትና ክነዋፍሮም ብግቡእ ክነዋፍሮም ይግባአና ስለምንታይ ሕጂ ናይ ክርስቶስ ቤተ ክርስቲያን ኣብ ጸገም ዘላ እንድሕር ኢልና ምእመናቶም ብግቡእ ስለዘይዋፍርዎም ስራሕ ዝፈትሑ ምእመናት ነቲ ቤተ ክርስቲያን ስለዘጥለቅለቅዋ ነፍስ ወከፍና ዝተፈላለየ ውህበት አሎና ሎሚ ነዚ ክነግረኩም ያነብዝ ዘለኹ ነፍስ ወከፍ ኣብ ዙሩም ዘሎ ነፍስ ወከፍ ኣብ ነፍስ ወከፍ ቤተ ክርስቲያን ዘሎ ሰብ ዝተፈላለየ ውህበታት አሎና ተፈጥሯዊ ይኹን መንፈሳዊ ውህበታት ነቲ ውህበታትና ንቤተ ክርስቲያን ንምህናጽ እንተን ንጥቀመሉ ሓደ ኣብያተ ክርስቲያናትና ካብ ድኽነት መወጹ በኻልኣይ ደረጃ ድማ ካባና ሓሊፍና ነቶም ኣወጻኢ ዘለው ምተረፍና ነርና ኣለኹም ዶም ቅዱሳን ሎሚ ኮ ጎይታ ከተሳአኩም ሎሚ በዚ ቃል ገይሩኮ ዘበራብረኩም ዘንቀሓኩም ሰባት ኣለኹም ስለምንታይ ይኹም መንፈሳዊ ውህበታት ጥራይት በቃ ክሳዕ ተቀበሉ ትጽበዩ ተፈጥሯዊ ውህበት ዶ ጎይታ ይሃበካል ተፈጥሯዊ ውህበታት ኮለና ንቤተ ክርስቲያን ዝጠቅምኮ ውህበታት ኮለና ታለንት ስታት ኮ ብዙሕ ኣለናኮ ሓደ በሓደ ንነፍስ ወከፍኩም እንተዛሓተኩም ሓደ ወይ ክልተ ውህበታት ኣለኩም ተፈጥሯዊ ወይ መንፈሳዊ ኸውን ይኽእል ንነፍስ ወከፍኩም እዚ ውህበታትኩም ክሳዕ ክንደይ ንህንጸት ቤተ ክርስቲያንኩምን ትጥቀሙሉ ኣለኹም ተዝብለኩም 10% ጥራይ ተሆኑ ውህበታትኩም ብግቡእ ትጥቀሙሉ ዘለኹም ቶም ዝበዛሕና ውህበታትና ይንጥቀመሉና ገሌና maybe computer science ተማሃርና ክንከውን ንኽእልና ገሌና accountant ክንከውን ንኽእልና ገሌና administration ዝወዳእና ክንከውን ንኽእልና don't you think እዚ ውህበታትኩም ኣብ ቤተ ክርስቲያን ጠቕሙ ዘለዎ ስለምንታይ ቤተ ክርስቲያንና accountant ከፊላ ቆጺራ ተስራሐላ accountant ኣብ ማእኸልና ኸለው ማለት እዩ ነቲ ናይ accountant department ከቆጻጸርዎ ነታ ቤተ ክርስቲያን ካብ ዘይተደለ ባጀት ወጻኢ ካብ ባጀታ ንላዕሊ ኻይት ዝርጋሕ ባጀታ ጽቡቕ ክኸውን بجنزب كل دلدلات كن كونسي بزح كن شفنهم نخلا نجارات علو قدسان أما أخلنا زيت أكم سبيلن نفس وكفنا عزينا قدست سباتنا أمن قست أملاخ نبرت كتو الجام علونا قالينا من محدار نفعات نخون قدسان قالينا دما نسبات أم بصح نفعات نخون قالينا دما جايش بمقبال طميات مئنقال زلونا بمقال عزينا نفعات كنكون نخلنا اكزابير بتزو حابنا تريز حتنا لو مسك نفس وكفنا نمنفسنا نلع عقلو كيدنا نتوم عقلقلتنا إذا عينت وهبت علوني بتزلون نتسقى خقلقل يدلي إلنا بنتصح لبننقرو وشلا زبريوم وشلا شخموم زقلل اللهم رخيبهم اتوم حق انيا قلقلتي بحقوس قبلوكم يم اتوم شقت بعل عصب زخونو دما كناشوكم كفتون يم كن اجوكم بتستوهابكم امونات كونو اتا حق انيا قلقالي زبريو خركب كله بتعمي زحقوس وشلا خقلقلي الكايو وشلا اتي زلني تسقى كبركتو دلي أبتا غرستياني بخمس كوفي دلي الكايو يحقوسن فرعان قدوسان صبوك غيركم سمعني أبتا غرستيانا بزع عقلقلوتات كنفتر نخلينا قدوسان ممهارنا دانتاي ترقم هاللوو سولوس ممتانا دانتاي ترقم هاللوو أبتا غرستيانا آتينا لو تزينا متسندحر كوينا أبتزلنا يا ختما آتينا تتصعنو زينا متصندحر كوينا ابز النسلطنا لكم مغنيات ترغم يبلون
لو معلتي نزي سمعكم مقال تكبارو نمغبار እግዚአብሔር يدغفنا قدسان نفس وكفنا ببيت ክርስቲያን ናሲ ብዙሕ አገልግሎት ክንፈጥር ንኽእሊና እንድሕር ብትምርት ንፉዓት ኮይና አብሰሰሙን ሓንሳብ ወይ ክልተ ጊዜ ነቶም አብ ትምርቶም ዝደኸሙ ዘበሉ ተማሃሮ ብግልክን ምህሮም ክንሕግዞም ንኽእሊና እዙውን ሓደ በር ወንጌል ይቅዱሳን ብዙሕ ክንገብሮም ንኽእሎም ነገራት አለው እንድሕሪ ዕላማና መንግስት አምላኽ ንምስፋሕ ኮይኑ ማለት እዩ مخليتي كمي غير خشرفو إلكم اسكلو ما حسابو مخليتي أبي كشرفو إلكم حسابو قدم حجي مسكير لكم يعني قدم حجي بترقاقامي نقيركم أنا إيميل مغفات كمان أيفلت أنني رابس مراخو الله مجمرتا جزي إيميل أبس مرا مستجمرة عند إنترنت كفيلة آتي آري إني إيميل كما يزخفت إلى كاريكا إلو متوم أبو زخولو زنبارو نا إنترنت زخفل كله جنزب تتأكيمهم يودولو نيرم كير عيني مالتي سوسعات كموهانم استلا على مالتي نقرقن حدا كاب سويز مت حوجنا كمزي ندل يدل يخفلت قال مسبول كوجنا وسيدون دا إنترنت إيميل كفيتو اللي كمي جيرة خمس خفت كمي جيرة كله نقر حدا بحدا رئيني قدوسان بعلو جنزب كفيلونا إنترنت بعلو مهيرو النمالت بدحري عن انتهي جيرة اب سودان مسوط اخو إيميل زي كفت كله سب إيميل كمي جير كم زخفت كمي جير كإنترنت كم تتكم زي ما هاركو سب يلن نتهم زي فلتو مالتي راشا مسكركو بعلي سلد اندا خفلكو اندا انترنت اندا وصلكو نتزلن نفلتات يبزحو نيرا مالت شري قبروم نيرا نرأسي أحاسكوون بزو حاسو الساعات اللو نتزفلت ونكر نرأسهم زحزوون كسعلو إيميلو من باسوردو من كمان زي غيرو سبات اللو انت اخب لكم دلي مسيلكم شركة تقبرو تخلو وهبت عليكم فلتت عليكم يزب لكم زلهم እግዚአብሔር የእንት ነፍስ ወከፍና ሎሚ ይክፈቶ ብዙሕ ክንገብሮም ንኽእል ነገራት ኮሎ ጊዛዊ ነገር ነትናይ ዘለዓለም አጀንዳና ስለዘረሰዓና ብዙሕ ክንገብሮም ዝግብኡና ነገራት ከይገበርና የምናሐልፍ አሎና ሎሚ መንፈስ ቅዱስ የበራብረና ነሐውና ነሐፍትና በረኸት ሙኻኖም ፈሊጥና አኽቢርና ክንሕዞም እግዚአብሔር ጸጉ የብዛሐና አሜን ሐፍትና ሐውኻ برخت كام أخبيرك حزم أخبيرك حزيم أبزوري خازلو برخت كام وهبتات كام تملسك خايت رغبهم تخيليها إزوم حجي جزي أم سلزحابوها نتز خبر جزي أم تنع أسوز لها إتي إزي جزي زي ترغبو لو جزي تمتسيو حواريات حواريا نمشام ندحري تايبلون كم زرعنا نزوم شوعات سبات نمشات سقع مقع عيبلون سلمنتاي ندحر إلنا نخلو نقر بمنفس أملاك تمريهم يقبروا بمنبارمي بمنفس قدوس نمرح سبات ندحر كوينا عين فرحنينا نقرات بسقانا بعلنا نقبروا من دحر كوينا قنا مسارتو منفس قدوس زي كونس فرحس لزخون فرز بحالون يبلون حوارات نتوم هزبي زحاريوم امنت منفس قدوس زمولهم سبات نابقوم سمصو من تايم غيرو من دحر إلنا اعداوم امبيروم باريخوم نتا اغلغلوت يوم فليمو كبرن غويتا يكون اب قدم حوارات كدوابلوم እና ጸለዩን اعداوم امبرولهم يبلنا ابزي اتي هزبي مستوم حوارات كوينو نتوم كغلغلوم زمززوم شوعات سبات كصليلومن كبارخو من كله ينانري እግዚአብሔር ስሙ ብሩክ ይሁን
قصر شوعات انتايب للناسي قال أملاخ دما تزرقها قصرتهم دك أمزامور تخاء أب يروساليم عزينا بزها خده بزوحات كاب كحنات نأمن التعززيب لنا قال أملاخ معاسي كزرقاهن قصرتهم دك أمزامور تاب يروساليم عزينا بزها خيدون اندحر إلنا حواريات نتي أما أخلهم استفترة نيشت إزمسل تساقم مس عليو نتي نقر معلبو مس قبرو ليو منفس أملاخ كم قدمو كي تشجر أما أخلهم مسرحو أتسيلو يسوس قويتاي آمين دو منفس قدوس أما أخل قبائنا كسرح قال أملاخ كزرقه بزوحات نفسات كدحنو ندلين دحر كوينا أما أخلنا كنفتحهم زقبونا شجرات علو قدسان زي فتحنا يوم قالينا باسترنا سننا زنخسنا سبات لنا قالينا أبتم سانا زقلقلو بك أسنانا نحركم سبات لنا بزوحنا قرالو أبيت أملا نمنفس قدوس زعسر نجارات بزح نجارات هالو منفس قدوس كيسرح زخل كل نجار كينك أسع زخل كل نجار أبكوبا إنا بزح نجارات له حاو قال أملاك معاس كزرقح جميرو اندحر إلنا حواريات نتي أما أخلهم زتفت رشجر مس عليوه نتي نجار معلبو مسجورولو اتمغرم رام مستأفأ اتم زمزام مستأفأ اتقال أملاك كزرقح جميرو እግዚአብሔር ይመስገን أما أخلنا زلو مغرم رام أما أخلنا زلو زمزام أما أخلنا زلو كيمن كرحنتن كسع زي علنا يوم حيل منفس قدوس كغلص አይከልኒ قدوسان ካብዝغ نمحارو ዘለና ነገር እንታይ እንደህር ኢና ንመንፈስ ቅዱስ ባህ ዘየብሎ ነገር أما أخلنا خولو منفس قدوس كم تزقبأ كم زي سره دلاي كان دا قبركا كم دلاي كان دا تمرالسكا منفس قدوس بآخا وي بآخي وي بآي أي سرهني متحف قدوسنا سؤال يكونن منفس هاي تدفئو نمنفس قدوس هاي تحزنو وزبلنا نمنفس زتف زحزن نقر سلو زولوي سلازي منفس قدوس أما أخلنا خسرح بتأنك أخيخن ملالس هالونا يسوس كريستوس بويتاي كاب قدر شامونتا سأسر تحموش دمان تايب لنا استيفانوس دمات سأقان حيل مليء ونبرمو أما أخل اتهزبي عبيت تأمرتن تأمراتن يقبر نبرا ليبريت أونان كاب تباحال بيت صلوتن كاب كيرينوان كاب اسكندريان كاب كيلكان كاب إيسيان جنا نستيفانوس تنسيئو يكراخرو خانبرو نتي ززارة ولوز نبرت بمن منفسن جنا خماقتو أي تخالو من شعو خا نحنا موسين أب أملاخن قال صرف زارب كل سمينا يزبلو سبات حبلو نهزبن أبيتن نتصحفتن عن نعبو متيوم كمن زيوم نوعلا وسدو مو إذ سبع زي يسوس اتبع النازريت نزا سفرازي أخفرسا نتموسي زحاب الناصر عاد كخلوت أو يقبل كل سمينا لنامو نزا قدست سفرازي أن حقن قالات صرف كم زراب كتو عرفني زبل مسكر حاتوتاتن سؤلو اتوم ابتو على تقاميتهم زنبرو كلاتهم دمات أمتو مو قصو كم قص ملآخ كوينو ترأيهم يبلنا يسوس قويتاي مصحف قدوس بزعبا استيفانوس زارب كولو انتاي بلسي استيفانوس دما صقان حيلن مليئو نبرمو أما خلت هزبي عبيت تأمرتن تأمراتن يقبر نبر يبلنا اتملآت صقا نتي أب هيوتون أب أقلقلوتون زرئنا إكزابير برخت زملاختي آمين دو هذا سب صقا زدلو مخانو تريوون بخمين دحريلنا نتي أب هيوتون أب أقلقلوتون زرئنا إكزابير برخت مصر أخايخا تتصقا زرئ أبو آمين دو اتحايل دما اتغزابير اب هيوتو زغبرو زنبره عبيتي تأمرتن تأمراتن يزملكت يسوس غويتاي ناي ستيفانوس اغلغلوت نحمشت بيت صلوتيو عن انيقوم قدوسان
እዞም ንስጢፋኖስ ክከራኸሩ ዝተላዓሉ ሰባት ሓደ ወይ ክልተ ሰባት ኣይኮኑን ካብ ናይ ሓሙሽተ ኣብያተ ጸሎት እዮም ተላዒሎሞ ሓደ ካብ ሊበሪጦሮን ካብ ትበሃል ቤት ጸሎት ካልኣይ ካብ ቄሬናውያን ሳልሳይ ካብ እስክንድርያን ራብዓይ ካብ ቂልቅያን ሓሙሻይ ካብ እስያ እዚኦም ኩላቶም እዮም ንስጢፋኖስ ተንሲኦም ክከራኸርዎ ጀሚሮም ከምቲ ኣብ ቁጥሪ 10 ዘንበብናዮ ግና ማንም ነቱ ንሱ ዝዛረበሉ ዝነበረ ጥበብን መንፈስን ክማጎትዎ ኣይከኣሉን ክብሪ ንጎይታ ይኹን ነቲ እስጢፋኖስ ዝዛረበሉ ዝነበረ ጥበብን መንፈስን ክማጎትዎ ስለዘይከኣሉ እቲ ናይ እስጢፋኖስ ትምህርቲ ኣእማኒ ብምንባሩ ንሳቶም ግና ነቲ ሓቂ ክቕበልዎ ስለዘይደለዩ ተኻቲኦም ስለዝተሰዓሩ ልክ ከምቲ ኣብ ኢየሱስን ኣብ ሐዋርያ ጳውሎስን ተጠቀሙሉ ናይ ሓሶስ ጥበብ ወይ ሽርሒ ኣብ እስጢፋኖስ ክጥቀሙ ከለዉ ንርኢ ኣብ ቁጥሪ 11 እንታይ ይብለና ሽዑ ከዓ ንሕና ኣብ ሙሴን ኣብ ኣምላክ ቃል ጸርፊ ክዛረብ ከሎ ሰሚዕና ዝብሉ ሰባት ሓበሉ ይብለና ሓበሉ ማለት ጉቦ ሂቦም ኣብ ልዕሊ እስጢፋኖስ ብሓሶት ዝምስክሩ ሰባት ኣላዒሎም ማለት እዩ እዞም ሰባት ተማጊቶም ምስዓር ምስኣኑ ብሓሶት ክውንጅልዎ ከለዉ ኢና ንርኢ ጸላኢ ከምኡ ይስርሑ ካብ ቁጥሪ 12 ክሳብ 15 እንሪኦም በዓር እቶም ናይ ሓሶት መሰኻኽር ምስቶም ዝሓበልዎም ሰባት ንስጢፋኖስ ብሓሶት ወንጅሎም ናብ ዋዕላ ክወስድዎ ከለዉ ኢና ንርኢ እቲ ንስጢፋኖስ ዝኸሰሱሉ ክሲ ናይ ክሲ ወረቐቲ በቃ ንሞት ዘፍርድ ክሲ እዮም ከሲሶሞ ኣብ ሙሴን ኣብ ኣምላክ ቃል ጸርፊ ክዛረብ ከሎ ሰሚዕና ማለት ንእግዚአብሔር ኣምላክ አፉ ዝኸፍት ዝጻረፍ ይሙት ይዝብል ስለዚ እዞም ሰባት በቃ ንስጢፋኖስ ክስዕርዎ ስለዘይከኣሉ ክማጎትዎ ስለዘይከኣሉ በቃ ነቲ ኣብ ውሽጡ ዘሎ መንፈስ ስታንድ ክገብሮ ስለዘይከኣሉ ካብ ገጽ ምድሪ ከጥፍእዎ ብሓሶት ናይ ሓሶት መሰኻኽር ገይሮም ኣብ ፍርዲ ኣብ ቤት ኣብ ዋዕላ ከቕርብዎ ከለዉ ንርኢ ንህዝብን ንዓበይትን ንጸሓፍትን ኣናዓቡ መጺኦም ካብ መንዚኦም ናብ ዋዕላ ወሰድዎ እሞ እዚ ሰብኣይ እዚ ኢየሱስ እትበዓል ናዝሬት ነዛ ስፍራ እዚኣ ከፍርሳ ነቲ ሙሴ ዝሃበና ስርዓትካ ክልውጦ ይክብል ከሎ ሰሚዕና ኣለና እሞ ነዛ ቅድስቲ ስፍራ እዚኣን ንሕግን ቃላት ጸርፊ ካብ ምዝራቡ ከቶ ያዕረፈን ዝብል ምስክር ሓሶታት ተንስኡሉ ቶም ኣብ ዋዕላ ተቐሚጦም ዝነበሩ ኩላቶም ድማ ጠመትዎሞ ገጹ ከም ገጽ መልአክ ኮይኑ ተረኣዮም ይብለና እቲ እስጢፋኖስ ተኸሰሉ ክስን ድሕሪ ተጠንቂቕና ርኢናዮ ኣዝዩ ሓደገኛ ንኽልቲዩ ናይ እምነት ጉጅለታት ንሰዱቃውያንን ንፈሪሳውያን ዘለዓል እዩ ሰዱቃውያን ነዛ ስፍራ እዚኣ ከፍርሳ እዩ ዝብል ክሰምዑ ከለዉ ከምዘይ ሕጎሱ ፍሉጥ እዩ ምክንያቱም ሰዱቃውያን ዘገድሶም ናይ ምድሪ ናብራይ ምድራውያን ስለዝኾኑ ብዛዕባ ናይ ምድሪ ነገር ጥራይ ፎከስ ዝገብሩ ሰባት ስለዝነበሩ ማለት እዩ ናብሮኦም ካብኡ ስለዝኾነ ማለት እዩ ዘገድሶም ብዛዕባ ምድራዊ ነገር ጥራይ ስለዝኾነ ማለት እዩ ፈሪሳውያን ድማ ብዛዕባ ሕጊ ወይ ድማ ስርዓት ሙሴ ኣዝዮም ዝግደሱ ሰባት ብምንባሮም እቲ እስጢፋኖስ ተኸሰሉ ጉዳይ ንኽልቲኦም ዝትንክፍ እዩ ስለዚ ኸኣዮም ኩላቶም ተላዒሎሞ ንስጢፋኖስ ሰዱቃውያን ጥራይ ኮኖም ተላዒሎሞ ንስጢፋኖስ እንኮላይ ፈሪሳውያን እዮም ተላዒሎሞ እቲ ዝተወንጀለሉ እቲ ዝተኸሰሉ ክሲ ማለት እዩ እቶም ኣብቲ ዋዕላ ዝነበሩ ኩላቶም ነቲ ብሓሶት ተኸሲሱ ኣብ ቅድሚኦም ደው ኢሉ ዝነበረ ገጽ እስጢፋኖስ ምስ ጠመትዎ እቲ ናይ እስጢፋኖስ ገጽ ከም ገጽ መልአክ ኮይኑ ከም ዝተረኣዮም ቃል ኣምላኽ ይነግረና እዚ ክፍሊ እዚ ከምዚ ነንብቦ ዘለና ኣብዚ ኣይውዳእኒ እስጢፋኖስ ብዛዕባ ተኸሲሱሉ ዘሎ ክሲ ኣብ ምዕራፍ 7 ብሰፊሑ ምላሽ ክህቦም ከሎ ክንርኢና ስለዚ ንሎሚ ኣብዚኣ ጠጠው ክነብልና ጎይታ ብነገር ኩሉ ይባርኩም ጸጉኡ የብዛሓልኩም ኩላትና ዳውና ንልዕልሞ ጸሊና ክንውዲና